मोहम्मदी सिटी सेंटर फतेहगढ़ एजेंसी रोड वेलपुरा सियालकोट रबता मोहम्मद अली 03006133713 मोहम्मद उस्मान 03006171415 الحمدللہ نحمده ونستعینه ونستغفره ونؤمن به ونتوکل علیه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة زلالة وكل زلالة في النار أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا
آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما اللهم صل على محمد وعلى آل محمد صلى الله عليه وسلم كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي رب زدني علما رب زدني حلما رب زدني فهما رب زدني عملا أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم واتل عليهم نبأ ابني آدم بالحق إذ قربا قربانا فتقبل من أحدهما ولم يتقبل من الآخر قال لأقتلنك قال إنما يتقبل الله من المتقين صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين ہر قسم دی حمد و ثنا بزرگی کبریائی تنہائی یکتائی بڑائی عبادت دلائق ریاضت دلائق وحدت دلائق اللہ مالک العلام اللہ وحدہ لا شریک دی ذات پاک درود و سلام امام الانبیاء حبیب کبریا احمد مصطبیٰ امام کل ختم الرسل امام نبیاں شاہ رسولہ نیر تاباں امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ جناب حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی اتے صاحب و عزیز ساتھیو بزرگو اور دوستو اللہ پاک دا اے بہت بڑا احسان ہے کہ جس مالک نے سن مسلمان پیدا فرمایا اور اس مالک دی مہربانی کہ جس نے سن امت محمد صلی اللہ علیہ وسلم دا فرد بنایا اور اس تو بڑھ کے اس دا احسان اور فضل ہے کہ اس نے ساڑی رہنمائی واسطے سانو جہنم کو بچان واسطے جنت دا رستہ دکھان واسطے اپنی مقدس اور متحر کتاب قرآن مجید جیسا تحفہ عطا فرمایا اللہ پاک کو دعائے ہے اللہ تعالیٰ صحیح معنی دے اندر
किताब व सुन्नत नू समझ के इहदे नाल मुहब्बत करके इहदे ते अमल करने दी तौफीक अता फरमाए। हजरात कुरान पाक दे अंदरों जिस मुकाम नू मैं तुसा अहबाब दे सामने तलावत कीता, इस मुकामे आली शान दे अंदर अल्लाह जुल जलाल वली कराम ने काफी ज्यादा बातां दा तज़किरा फरमाया, लेकिन इस आया करीमा दा आखिरी हिस्सा इन्नमा यतकब्बलुल्लाहु मिनल मुत्तकीन, मैं सिर्फ इतने अल्फाज उत्ते गुफ्तगू करना चाहना। वैसे तो वाजो नसीहत और तबलीग उन्हें लोगों नु कीती जांदी है जेड़े लोग अल्लाह सुल जलाले वाली कराम दे दर तो बड़े दूर हुंदे ने और उन्हां दे तल्लकात रोज बरोज शैतान दे नाल बढ़दे जांदे ने। लेकिन आज दी मेरी गुफ्तगू जेड़ी है उहदे अंदर मुखातब वो लोग ने जेड़े अल्लाह ताला नाल अपना तल्लक कायम करदे ने और वो लोग नमाज भी पढ़ते ने, अहकामात की पाबंदी भी करते ने, मगर वो ऐसिया चीज़ों के अंदर मुबतला हो जाते ने या फिर उन्हों का अमाल और किरदार ऐसा नहीं हुंदा कि बावजूद इससे वो नेकियां करते ने, नमाज पढ़ते ने, लेकिन उन्होंने फायदा कोई नहीं पहुँचता। जिंदगी अल्लाह सुल जलाल वाले इकराम ने अता फरमाई है, उसकी अमानत है और उसकी नेमत है। वो इस अमानत का किसे वेले भी मुतालबा कर सकता है, इंसान दे कोल इख्तियार नहीं कि इनकार कर सके। जिस वक्त उहदा हुक्म आ जाना उस वेले इंसान नू तैयारी करके लब्बैक कहिंदिया होया अपने रब दे हुक्म नू तस्लीम करना पैना, और इस जिंदगी जिन्हों असी बड़ी मुहब्बत और अकीदत दे नाल संवारने आ गुजारने आ, इहदे लैलो नहार शबो रोज़ दा असी जाके अल्लाह दे सामने हिसाबो किताब देना है। और उस मालिक दी मर्जी है अगर चाहे तो सारिया नू अपनी रहमत दे नाल इको अल्फाज दे अंदर इको अंदाज दे अंदर माफ फरमा दे, वो मालिक है। और अगर पूछने ते आ जाए तो किसे कोलो एक बात का सवाल कर ले और किसे दे अंदर इतनी ताकत नहीं कि वो सवाल का जवाब दे के अल्लाह दे कोलो राहे फरार हासिल कर सके। एक उम्मीद है, एक तैयारी है। उम्मीद इस चीज का ना है कि बंदा अपने दिल के अंदर ख्यालात लैके उम्मीद लैके कि मैं उन्हें लोगों के अंदर शामिल किया जावा जिन्हें लोगों पर रहम किया जाएगा, अपने दिल के तसव्वुरात के अंदर इन चीज़ों को लैके फिर इंसान उसकी तैयारी करता है। ये तैयारी इंतहाई कामयाब और कामरान है। और एक तैयारी ये वे कि बंदा अपनी जिंदगी के अमाल को लैके उहदे ते बड़ा फख्र करता है, बड़ा मान करदा कि मैं इतने काम कर लेने, इतनियां नमाजा पढ़ना, तहज्जुद गुजारा, मस्जिद अजान मैं कहना, मस्जिद की सफाई मैं करना, मस्जिद दियां जरूरियात का ख्याल मैं करना, इमामो खतीब की तनख्वाह मैं देना, मस्जिद की इमारत के अंदर कितने हजारों पैसे मेरे लगे हुए ने, मैं इतना फिक्रमंद नहीं। हजरात ये गुमंड है, ये तैयारी नहीं, ये उम्मीद नहीं। ये अंदरों उम्मीद खत्म हो गई है, ये अंदर अपने मामलात का घुमंड आ गया। अल्लाह सुल जलाले वाले इकराम नू ये चीज़ पसंद नहीं। ये मामलात जितने ने बेशक तरीका मुस्तफा दे मुताबिक होन, बेशक इन्हों का अंदाज मुसलमाना वाला होए, लेकिन जो दिल है जो अंदर मौजूद है अपने आप नू अपना जिसम साफ कर लिया, अपना लिबास साफ कर लिया,
مسجد دے اندر اون واسطے باوضو ہو گیا ہے، ہر چیز صاف کر کے آیا ہے، لیکن اس دل نو اگر صاف کر کے نہیں آیا تیدا آنا بالکل آنا نہیں، اے اجے تک رب اپنے رب دے گھر دے اندر نہیں پہنچ سکیا۔ حضرات احکامات الہی دے اندر اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دی فرما برداری انتہائی ضروری ہے، لیکن انہ فرما برداریاں دے نال نال انسان واسطے اللہ دا ڈر، اللہ دی محبت اور اللہ تبارک و تعالی دے کولوں امید رحمت بھی بہت ضروری ہے۔ اللہ تبارک و تعالی نے انسان دے اعمال نو دیکھے آوے، اس مالک دی مرضی آئی انہیں قبول نہیں کیتا۔ اے قرآن دی جڑی آیت پڑھی ہے نا، یہ چھوٹی جی مثال پیش کر کے بات نو اگے چلاواں گا۔ اللہ ذل جلال والے کرام دے نبی حضرت آدم علیہ السلام دے دو بیٹیاں نے قربانی پیش کیتی ہے، اینا دی قربانی دے اندر قرآن نے اے نہیں بیان کیتا، ایک نے آدم علیہ السلام دے طریقے دے بے پیش کیتی ہے اور دوسرے نے آدم علیہ السلام دے طریقے تو ہٹ کے پیش کیتی ہے۔ اینا دا دوہاں دا آپس دے اندر شریعت دا اختلاف کوئی نہیں، اینا دا دوہاں دا آپس دے اندر طریقے کار دا اختلاف کوئی نہیں، ایک دی قبول ہوئی ہے اور دوسرے دی قبول نہیں ہوئی، او دی وجہ صرف اے وے اللہ ذل جلال فرماندے نے انما تقبل اللہ من المتقین، میں ایک دی قربانی قبول کر لئیے دوسرے دی نہیں کیتی، او دی وجہ اے وے ایک دے دل دے اندر تقوی کوئی نہیں، مال تے اونے پیش کیتا ہے اسے طریقے دے نال پیش کیتا ہے، جڑے انداز نال حکم ہے اسے انداز نال پیش کیتا ہے، شریعت دی تابعداری دے اندر پیش کیتا ہے، لیکن اے دے دل دے اندر تقوی موجود کوئی نہیں، اے دے دل دے اندر اپنے رب دا شوق موجود کوئی نہیں، اے دے دل دے اندر رب دا خوف موجود کوئی نہیں۔ اس واسطے اللہ ذل جلال فرماندے نے اسی دی قربانی نو قبول نہیں کیتا، اور دوسرا جن نے اسے امداد دے نال قربانی پیش کیتی ہے، بظاہر شریعتی اور حکم جڑا اونوں ملیا او وی اونوں ملیا، امداد دوواں دا ایک ہی ہے، لیکن فرمایا او دے دل دی اندر شوق تے خوف ہے، اپنے رب دی محبت ہے، محبت دی وجہ تو اللہ نے دی قربانی نو قبول فرما لیا۔ حضرات توجہ فرمانا، آمینہ دلال علیہ الصلوۃ والسلام ارشاد فرماندے نے، ایک بندہ میری امت دا بندہ اپنی پوری زندگی نماز ادا کردا ہے، اے 60 سال عمر پانے والا بندہ، آقا علیہ السلام فرماتے نے ان الرجل لیصلی 60 سنتن، فرمایا لوگو ایک بندہ نمازی نماز پڑھنے والا، اینے 60 سال تک رن نماز ادا کیتی ہے، آ 60 سال اپنے رب دی عبادت دے اندر گزارنے والا اے بندہ جڑا ہے، اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا اے دی عبادت عالم تحالے وے فما تقبل لہو صلاتن، اللہ ذل جلال نے 60 سالہ دی عبادت دی اندرو ایک دن دی دی عبادت نو قبول نہیں کیتا، ایک دن دی نماز نو قبول نہیں کیتا۔ ان الرجل سید اس پیغمبر علیہ السلام دی ان الرجل لیسلی 60 سنتن، اوے 60 سال تک رہ عبادت کرنے والا، فما تقبل لہو صلاتن، اے دی ایک وی نماز اللہ دے ہاں قبول نہیں ہوئی، ایک دن دی عبادت وی اللہ دے ہاں قبول نہیں ہوئی۔ حضرات وجہ کی ہے، سبب کی ہے، اے دی اندر اللہ ذل جلال دا شوق کوئی نہیں، اللہ دی محبت کوئی نہیں، اللہ دا خلوص کوئی نہیں، اے دی اندر تقوی موجود کوئی نہیں، اے دی نماز کیویں دی نماز ہے؟ حضرت انس بن مالک رضی اللہ نبی پاک علیہ السلام دے خادم نے، پاک پیغمبر علیہ السلام دے صحابی نے بیان کردے نے، مسجد نبوی دے اندر دسی داخل ہوئے، اللہ دے پاک پیغمبر علیہ السلام وی نال نال نے، حضرت انس بیان کردے ایک بندہ آیا، انہیں سلام نماز پڑھی ہے، نماز پڑھ کے آقا علیہ السلام نو آ کے انہیں سلام کیتی ہے، جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام نے سوال سلام دا جواب دین تو بعد فرمایا ارجے فصلے فانک لم تصلے۔ حضرات غور فرمانا، حدیث
ਕਿਸੇ ਨਬੀ ਦੇ ਉੱਤੇ। ਪਾਕ ਪੈਗੰਬਰ ਅਲੀ ਸਲਾਮ ਦੀ ਸਹੀ ਹਦੀਸ ਹੈ, ਹਜ਼ਰਤ ਅਨਸ ਬਿਨ ਮਾਲਿਕ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹੁ ਤਾਲਾ ਬਿਆਨ ਕਰਦੇ ਨੇ, ਇਹਨੇ ਆ ਕੇ ਸਲਾਮ ਕੀਤੀ ਹੈ, ਆਮਿਨਾ ਦੇ ਲਾਲ ਅਲੀ ਸਲਾਤੋ ਸਲਾਮ ਨੇ ਇਹਦੀ ਸਲਾਮ ਦਾ ਜਵਾਬ ਦਿੱਤਾ, ਔਰ ਨਾਲ ਮੇਰੇ ਆਕਾ ਅਲੀ ਸਲਾਮ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਇਰਜੇ ਫਸੱਲੇ ਫਇਨਨਾ ਕਲਮ ਤੁਸੱਲੇ, ਔਰ ਜਾ ਜਾ ਕੇ ਨਮਾਜ਼ ਪੜ੍ਹ, ਤੂੰ ਨਮਾਜ਼ ਪੜ੍ਹੀ ਕੋਈ ਨਹੀਂ। ਅਲਫਾਜ਼ ਤੇ ਗੌਰ ਕਰ ਲੈ, ਇੱਕ ਅਲਫਾਜ਼ ਹੁੰਦੇ ਨੇ ਤੂੰ ਨਮਾਜ਼ ਪੜ੍ਹ, ਤੇਰੀ ਨਮਾਜ਼ ਦਰੁਸਤ ਨਹੀਂ, ਤੂੰ ਤੇਰੀ ਨਮਾਜ਼ ਨਹੀਂ ਹੋਈ, ਇੱਕ ਅਲਫਾਜ਼ ਨੇ, ਲੇਕਿਨ ਇੱਕ ਅਲਫਾਜ਼ ਨੇ ਮੁਜ਼ਾਰੇ ਦੇ ਉੱਤੇ ਲਮ ਦਾਖਲ ਹੋ ਗਿਆ। ਓਏ ਜਿਹੜਾ ਬੰਦਾ ਗ੍ਰੈਮਰ ਨੂੰ ਜਾਣਨੇ ਵਾਲਾ ਹੈ ਉਹਨੂੰ ਪਤਾ ਹੈ ਨਫੀ ਦੇ ਮਾਰੇ ਦੇ ਅੰਦਰ ਆ ਜਾਂਦਾ ਹੈ। ਅੱਲਾਹ ਦੇ ਪਾਕ ਪੈਗੰਬਰ ਅਲੀ ਸਲਾਮ ਨੇ ਫਰਮਾਇਆ ਇਰਜੇ ਫਸੱਲੇ ਫਇਨਨਾ ਕਲਮ ਤੁਸੱਲੇ, ਜਾ ਜਾ ਕੇ ਨਮਾਜ਼ ਪੜ੍ਹ, ਨਮਾਜ਼ ਪੜ੍ਹ, ਤੂੰ ਨਮਾਜ਼ ਪੜ੍ਹੀ ਕੋਈ ਨਹੀਂ, ਨਮਾਜ਼ ਪੜ੍ਹੀ ਕੋਈ ਨਹੀਂ। ਹਾਲਾਂਕਿ ਹਜ਼ਰਤ ਅਨਸ ਬਿਆਨ ਕਰਦੇ ਨੇ ਇਹਨੇ ਨਮਾਜ਼ ਪੜ੍ਹੀ ਹੈ, ਨਮਾਜ਼ ਪੜ੍ਹ ਕੇ ਆਮਿਨਾ ਦੇ ਲਾਲ ਅਲੀ ਸਲਾਮ ਦੀ ਖਿਦਮਤ ਦੇ ਅੰਦਰ ਆਇਆ, ਲੇਕਿਨ ਜੱਗਾ ਦੇ ਪੀਰ ਰੱਬ ਦੇ ਹਬੀਬ ਅਲੀ ਸਲਾਮ ਨੇ ਇਹਨੂੰ ਨਮਾਜ਼ ਪੜ੍ਹਦਿਆਂ ਵੇਖਿਆ ਵੀ ਹੈ, ਇਹਦੀ ਨਮਾਜ਼ ਦੀ ਹਾਲਤ ਨੂੰ ਦੇਖਿਆ ਹੈ, ਫਿਰ ਜਾ ਕੇ ਅੱਲਾ ਦੇ ਪੈਗੰਬਰ ਨੇ ਫਰਮਾਇਆ ਇਰਜੇ ਫਸੱਲੇ ਫਇਨਨਾ ਕਲਮ ਤੁਸੱਲੇ, ਅੱਛਾ ਜਾ ਕੇ ਨਮਾਜ਼ ਅਦਾ ਕਰ, ਤੂੰ ਨਮਾਜ਼ ਨਹੀਂ ਪੜ੍ਹੀ। ਹਜ਼ਰਾਤ ਮੈਂ ਤੇ ਤੂੰ ਗੌਰ ਕਰੀਏ ਅੱਲਾ ਦੇ ਪੈਗੰਬਰ ਅਲੀ ਸਲਾਮ ਦੀ ਦੂਸਰੀ ਹਦੀਸ, ਔਰ ਇਸ ਹਦੀਸ ਨੂੰ ਮਿਲਾਇਆ ਜਾਏ ਤੇ ਬਾਤ ਸਮਝਦੀ ਧਰਮ ਦੀ ਹੈ। ਆ ਜਿਹੜੇ ਲੋਕ ਨਮਾਜ਼ਾਂ ਇੰਜ ਪੜ੍ਹਦੇ ਨੇ ਉਹ 60 ਸਾਲ ਤੱਕ ਵੀ ਨਮਾਜ਼ਾਂ ਪੜ੍ਹਦੇ ਰਹਿਣ, ਉਹਨਾਂ ਨਮਾਜ਼ਾਂ ਦਾ ਕੋਈ ਮੁੱਲ ਨਹੀਂ ਪੈਂਦਾ। ਇਹ ਨਮਾਜ਼ ਕਿਵੇਂ ਦੀ ਹੈ ਹਜ਼ਰਤ ਅਨਸ ਬਿਆਨ ਕਰਦੇ ਨੇ, ਇੱਕ ਦਫ਼ਾ ਇਹਨੇ ਨਮਾਜ਼ ਪੜ੍ਹੀ ਹੈ, ਦੋ ਦਫ਼ਾ ਨਮਾਜ਼ ਪੜ੍ਹੀ ਹੈ, ਆ ਤਿੰਨ ਦਫ਼ਾ ਨਮਾਜ਼ ਪੜ੍ਹੀ ਹੈ। ਮੇਰੇ ਆਕਾ ਅਲੀ ਸਲਾਮ ਨੇ ਬਾਰ ਬਾਰ ਇਹ ਆਖਿਆ ਇਰਜੇ ਫਸੱਲੇ ਫਇਨਨਾ ਕਲਮ ਤੁਸੱਲੇ, ਆ ਤੂੰ ਨਮਾਜ਼ ਪੜ੍ਹੀ ਕੋਈ ਨਹੀਂ, ਜਾ ਜਾ ਕੇ ਪਹਿਲੇ ਨਮਾਜ਼ ਪੜ੍ਹ। ਅੱਲਾ ਦੇ ਪੈਗੰਬਰ ਹੁਕਮ ਫਰਮਾ ਹੋਣਾ ਮੈਂ ਨਮਾਜ਼ ਤੇ ਪੜ੍ਹ ਕੇ ਆ ਰਿਹਾ ਵਾਂ, ਲੇਕਿਨ ਲਮ ਤੁਸੱਲੇ ਨਮਾਜ਼ ਪੜ੍ਹੀ ਕੋਈ ਨਹੀਂ, ਮੈਨੂੰ ਕੋ ਬਾਤ ਸਮਝਾ ਦਿਓ। ਮੇਰੇ ਆਕਾ ਅਲੀ ਸਲਾਮ ਨੇ ਫਰਮਾਇਆ ਆਓ ਵੀਰਾ ਨਮਾਜ਼ੀਆ ਨਮਾਜ਼ ਪੜ੍ਹਨੇ ਵਾਲੇ, ਮੈਂ ਤੇਰੀ ਰਹਿਨਮਾਈ ਕਰਨਾ ਚਾਹੁੰਦਾ। ਅੱਲਾ ਦੇ ਪਾਕ ਪੈਗੰਬਰ ਅਲੀ ਸਲਾਤੋ ਸਲਾਮ ਨੇ ਆ ਜਿਹੜੀ ਬਾਤ ਸਮਝਾਈ ਹੈ ਨਾ, ਨਮਾਜ਼ ਪੜ੍ਹਿਆ ਕਰ ਸ਼ੌਕ ਦੇ ਨਾਲ ਪੜ੍ਹਿਆ ਕਰ, ਨਮਾਜ਼ ਪੜ੍ਹਿਆ ਕਰ ਰੱਬ ਦੇ ਖੌਫ ਦੇ ਨਾਲ ਪੜ੍ਹਿਆ ਕਰ, ਨਮਾਜ਼ ਪੜ੍ਹਿਆ ਕਰ ਅੱਲਾ ਦੀ ਤਰਫੋਂ ਔਫਰ ਸਮਝ ਕੇ ਪੜ੍ਹਿਆ ਕਰ, ਨਮਾਜ਼ ਪੜ੍ਹਿਆ ਕਰ ਅੱਲਾ ਦੀ ਬੰਦਗੀ ਦੇ ਅੰਦਰ ਦਾਖਲ ਹੋਣ ਵਾਸਤੇ ਪੜ੍ਹਿਆ ਕਰ, ਨਮਾਜ਼ ਅਦਾ ਕਰਿਆ ਕਰ ਆਪਣੇ ਰੱਬ ਦੀ ਇੱਜ਼ਤ ਤੇ ਵਕਾਰ ਨੂੰ ਸਾਹਮਣੇ ਰੱਖ ਕੇ, ਆਪਣੇ ਆਪ ਨੂੰ ਬੰਦਾ ਤੇ ਬੰਦਗੀ ਕਰਨ ਵਾਲਾ ਔਰ ਸਮਝ ਕੇ ਨਮਾਜ਼ ਅਦਾ ਕਰਿਆ ਕਰ। ਹਜ਼ਰਤ ਅਨਸ ਰਜ਼ੀ ਅੱਲਾ ਬਿਆਨ ਕਰਦੇ ਨੇ ਕਿ ਸਿਹਾਬੀ ਸਵਾਲ ਕਰਦੇ, ਸੋਹਣਿਆ ਹੁਣ ਕੋ ਹੁਕਮ ਫਰਮਾ ਦਿਓ ਫਿਰ ਜਿਹਦੇ ਨਾਲ ਮੈਂ ਨਮਾਜ਼ ਪੜ੍ਹ ਲਵਾਂ। ਇਹ ਨਹੀਂ ਆਖਿਆ ਜਿਹਦੇ ਨਾਲ ਮੇਰੀ ਨਮਾਜ਼ ਹੋ ਜੇ। ਸੋਹਣਿਆ ਲਮ ਤੁਸੱਲੇ, ਜਿਹੜਾ ਹੁਕਮ ਤੁਸੀਂ ਫਰਮਾ ਰਹੇ ਹੋ ਨਮਾਜ਼ ਪੜ੍ਹੀ ਕੋਈ ਨਹੀਂ, ਨਮਾਜ਼ ਪੜ੍ਹੀ ਦੀ ਕਿੰਜ, ਨਮਾਜ਼ ਪੜ੍ਹੀ ਕਿੰਜ ਹੁੰਦੀ ਹੈ, ਨਮਾਜ਼ਾਂ ਕਬੂਲ ਕਿੰਜ ਹੁੰਦੀਆਂ ਨੇ। ਹਜ਼ਰਤ ਆਮਿਨਾ ਦੇ ਲਾਲ ਅਲੀ ਸਲਾਮ ਨੇ ਫਰਮਾਇਆ ਇਹ ਮੇਰੇ ਸਿਆਪੀ ਜਲਦੀ ਜਲਦੀ ਨਾਲ ਨਮਾਜ਼ਾਂ ਨਹੀਂ ਪੜ੍ਹੀ ਦੀਆਂ, ਬਗੈਰ ਖੁਸ਼ੂ ਖੁਦੂ ਤੋਂ ਨਮਾਜ਼ਾਂ ਨਹੀਂ ਪੜ੍ਹੀ ਦੀਆਂ, ਵਸਵਸਾਤ ਵਾਲੀਆਂ ਮੁਸਤਕਿਲ ਨਮਾਜ਼ਾਂ ਨਹੀਂ ਪੜ੍ਹੀ ਦੀਆਂ। ਹਾਂ ਹਾਂ ਖਿਆਲਾਤ ਆ ਜਾਣਾ ਕੋਈ ਬੜੀ ਬਾਤ ਨਹੀਂ, ਖਿਆਲਾਤ ਆ ਜਾਂਦੇ ਨੇ, ਲੇਕਿਨ ਅੱਲਾਹ ਦੇ ਪਾਕ ਪੈਗੰਬਰ ਅਲੀ ਸਲਾਮ ਨੇ ਆ ਜਿਹੜੀ ਨਮਾਜ਼ ਦਾ ਤਰੀਕਾ ਬਤਲਾਇਆ ਹੈ, ਇਬਾਦਤ ਦਾ ਜਿਹੜਾ ਸਲੀਕਾ ਬਤਲਾਇਆ ਹੈ, ਮੇਰੇ ਆਕਾ ਅਲੀ ਸਲਾਮ ਨੇ ਫਰਮਾਇਆ ਉਹ ਲੋਗੋ ਤਾਬੂਦ ਅੱਲਾਹ ਕਾਨਕ ਤਰਾ ਫਇਲਮ ਤਕੁਨ ਤਰਾਹੁ ਫਇਨਹੁ ਯਰਾ। ਆ ਦੁਨੀਆ ਦੇ ਅੰਦਰ ਆ ਕਿਸੇ ਇੱਜ਼ਤ ਵਾਲੇ ਦੇ ਸਾਹਮਣੇ ਖੜਾ ਹੁੰਦਾ ਹੈ, ਆ ਕਿਸੇ ਵਕਾਰ ਵਾਲੇ ਦੇ ਸਾਹਮਣੇ ਖੜਾ ਹੁੰਦਾ ਹੈ, ਆ ਕਿਸੇ ਸਾਹਬੇ ਇਖਤਿਆਰ ਦੇ ਸਾਹਮਣੇ ਖੜਾ ਹੁੰਦਾ ਹੈ। ਅੰਦਾਜ਼ ਆਪਣੇ ਦੇਖਿਆ ਕਰ, ਤਰੀਕਾ ਕਾਰ ਆਪਣਾ ਦੇਖਿਆ ਕਰ, ਆਪਣਾ ਜਨਾਬ ਖੜੇ ਹੁੰਦੇ ਉੱਤੇ ਯਕ ਤਰਫਾ ਤੇਰੀ ਸੋਚ ਤੇ ਫਿਕਰ ਹੁੰਦੀ ਹੈ, ਇਹਦੀ ਨਜ਼ਰ ਦੇ ਅੰਦਰ ਮੈਂ ਕੈਸਾ ਲੱਗ ਰਿਹਾ, ਮੇਰਾ ਖੜਾ ਹੋਣਾ ਇਹਨੂੰ ਪਸੰਦ ਆਇਆ ਕਿ ਨਹੀਂ ਆਇਆ, ਮੇਰੇ ਅਲਫਾਜ਼ ਇਹਨੂੰ ਪਸੰਦ ਆਏ ਨੇ ਕਿ ਨਹੀਂ ਆਏ। ਆ ਜ਼ਰੂਰਤਮੰਦ ਬੰਦੇ ਨੂੰ ਦੇਖਣਾ ਚਾਹੀਦਾ, ਆ ਜਦੋਂ ਜਿਹੜਾ ਬੰਦਾ ਇਹ ਸਾਹਬੇ ਜ਼ਰੂਰਤ ਹੁੰਦਾ, ਆ ਜਿਹਦੇ ਕੋਲ ਜ਼ਰੂਰਤ ਪੂਰੀ ਕਰਨੀ ਹੈ ਉਹਨੂੰ ਕਿਹੜੇ ਅੰਦਾਜ਼ ਦੇ ਨਾਲ ਬੁਲਾਉਂਦਾ, ਕਿਹੜੇ ਅਲਫਾਜ਼ ਦੇ ਨਾਲ ਉਹਨੂੰ ਪੁਕਾਰਦਾ, ਕਿਹੜੇ ਅਲਫਾਜ਼ ਦੇ ਨਾਲ ਆਪਣੀ
ساری ضرورت پیش کردا اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے ایہی امداد مینوں تے تینوں سمجھایا فرمایا تعبد اللہ کم نہ ترا فئن لم تکن ترا فانه یراک او مسلمان ویرا ڈس کے دے رہن والے ام اردا گرے تو ہون والے اے حدیث تو کئی واری سنی ہوئے گی بار بار سنی ہوئے گی لیکن میں تینوں جھنجھوڑنا چاہنا دعوت دینا چاہنا اس حدیث دے اندر فکر پیدا کرنا چاہنا اللہ دے سامنے کھڑیا ہویا کر اللہ نو اپنے تصور دے اندر لے کے میں اپنے رب نو دیکھنا پیا اپنے رب دی محفل تے مجلس دے اندر آیا اپنے رب دے دربار دے اندر حاضری دین واسطے آیا میں اپنے مالک دی نگاہ دے اندر آ میرا مالک سمیع بصیر ہے او دی اکھاں مینوں دیکھدیاں نے پیاں او دے کان میرے الفاظ تے میرے امداد نو سندے نے پے میں جو پکار کرنا پے اپنے دل دے اندر اپنی زبان دے اندر میرا رب سنن دی طاقت رکھدا ہے انہاں نو سندا پیا آ جدو تینوں دیکھدا وی ہے پیا تو انہوں دیکھنا وی ہے پیا آ تو دے سامنے اپنی پکار پیا رکھنا اپنے الفاظ پیا رکھنا پھر تینوں سمجھ کے نہ ہووے آ تو بے فکریاں والی نماز کیوں ادا کرے الجی ہوئی نماز کیوں ادا کرے میرے آقا علیہ السلام نے فرمایا میرے صحابی جڑی نماز پڑھی ہوندی ہے وہ نماز کیویں دی ہوندی ہے فرمایا نماز دے اندر کھڑیا ہو کے آ جلدی جلدی نال نماز نوں ٹھونگے مار کے ادا نہیں کرنا جلدی جلدی کالی کالی فرمایا وی دی نماز جڑی ہے اگر 60 سال تک رمی پڑھدا رہے گا اللہ دیا ایک دن دی نماز برابر بھی نہیں ہوئے گی ایک دن دی بھی تیری عبادت قبول نہیں ہوئے گی فرمایا جدو اللہ دے سامنے کھلونا بڑے اطمینان دے نال حتی تطمئن تیرے جسم دا ایک ایک اعضا جڑا ہے اطمینان دے اندر آ جاوے آ جسم دا ایک ایک اعضا جڑا ہے اے جناب قیام دے اندر ہووے فرمایا جدو تو رکوع دے اندر جائے سمر کے حتی تطمئن راکعاً جدو اللہ دے سامنے رکوع کرنا ہے رکوع دے انداز ہوئے سارا جسم تیرا رکوع دے اندر جاوے اے نہیں جلدی نال ہاتھ لاندیا ہوا ایک دفعہ سبحان ربی العظیم جاندیاں کیے ایک رکوع دے اندر ایک اٹھدیاں کیے آ تین دفعہ دیا تسبیحاں اس انداز نال ہر رکوع جاندی سبحان ربی العظیم اجے ہاتھ گوڈے تک رب پہنچنی ایک واری ہو گیا ایک واری گوڈے تے ہاتھ رکھ کے کہہ دیتا تیجی وار اٹھدیاں ہوا کہہ دیتا اور پھر کھڑیا ہو گیا سجدے دے اندر جان لگا سم مسجد حتا تطمئن ساجدن اللہ دے پیغمبر نے تے نماز دسی ہے ہر رکوع دے اندر جاویں تے سارا جسم جیڑا ہے اے تیرا رکوع دے اندر جانا چاہیدا ہے آ دنیا دے کماں دی تینوں بے شک بڑی جلدی ہے لیکن اللہ ذل جلال دا تصور اپنے دل دے اندر رکھیا کرم او جلدیاں جیڑیاں ہیں انہاں نوں تاخیر دے اندر تبدیل کرن والی ذات اللہ دی ذات ہے اگر او تیرا بڑا ایمرجنسی مسئلہ ہے اونوں حل کرن والی ذات او ذات ہے اج دے سامنے تو چکن تو جلدی کرنا پیا اج دے سامنے او نکلن تے تو جلدی کرنا ہے اج تو تیری مراداں پوریاں ہونیاں نے اوناں مراداں نوں پوریاں او کرن والی ذات دے سامنے آ تیرے کول وقت ہی کوئی نہیں جلدی جلدی نال اپنی نماز نوں بگاڑ کے ادا کرنے والے آ تیری ایمرجنسیاں کیویں حل ہون گیاں آ تیری ضرورتاں کیویں پوریاں ہون گیاں اللہ دے پیغمبر نے فرمایا آیا اور نماز ایوی ادا کر اور رکوع دے اندر جائے تے سارا جسم رکوع دے اندر ہوئے اور سجدے دے اندر جائے تے سارا جسم سجدے دے اندر جائے اوتے اطمینان دے نال تسلی دے نال اپنی رب دیاں تعریفاں کر اگر تعریفاں کرے گا تیرے دل دے اندر تقوی دے اندر اللہ چاتی مارے گا تے پھر اللہ ذل جلال دا پیغام آ جائے گا انما یتقبل اللہ من المتقین نماز پڑھیاں بیکار کئی لوگ جڑے نماز بھی پڑھتے ہیں بے حیائی دے کام بھی کرتے ہیں نماز بھی پڑھتے ہیں شراب پین تو بھی گریز نہیں کرتے مولویاں دی محفل دی اندر نیکا تو ود کے خطیباں تو بڑیاں بڑیاں باتاں کرنے والے جدو شیطان دی محفل دی اندر جاندے نے اوتھے کٹ لان تو بھی باز نہیں آندے انہاں دا ساتھی بنن تو بھی باز نہیں آندے حضرات سننا ذرا توجہ دے نال میں جڑیاں باتاں کرنی چاہنا بڑیاں سخت باتاں نظر آن گیاں لیکن میری تے تیری زندگی دا حصہ نے نماز جلدی نال نہ پڑھیا کر اللہ قبول نہیں کردا ساری زندگی دیاں نمازاں جڑیاں اللہ ضائع کر دیندا اے اللہ تبارک و تعالی دے سامنے قبولیت دے
درجے نو نہیں پہنچ دیا او نوجوان او بزرگ جیڑا بندہ اوے بدترین لوگاں دے اندر شامل ہو کے ایک دن شراب اپنے منہ نو لگا لیندا ہے. میرے آقا علیہ السلام نے فرمایا الخمر ام الخبائث, او لوگو اے شراب جڑی ہے اے بے حیائیاں دی ماں ہے, اے دے نال بندہ برائیاں دی طرف لبک داوے, اے برائیاں دی جڑے اے دے نال اللہ تعالی دا تصور بندے دے دل دے اندر ختم ہو جاندا ہے, آمنہ دلال علیہ السلام دی رسالت دا تصور ختم ہو جاندا ہے, اے دے دل دے اندر حیا مک جاندی ہے, اے دے دل دے اندر شرم ختم ہو جاندی ہے, اے دے دل دے اندر مسلمانی ختم ہو جاندی ہے, اے دے دل دے اندر نرمیاں ختم ہو جاندیاں ہیں. اس واسطے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا الخمر ام الخبائث, اے شراب اتنی گندی چیز ہے, فرمایا ایک تے لعنت ہوندی ہے, اے لعنتیاں دی ماں ہے. میرے آقا علیہ السلام نے فرمایا فمن شربہا, جڑا بندہ اینو پی لیندا ہے اے دے قریب جاندا ہے, فرمایا لم یقبل صلاته اربعین یوما, اللہ ذل جلال 40 دن تک را اے دی کوئی نماز قبول ہی نہیں کردا. ایک دن بدبختی والا گزاریا اپنے ہونٹا دے قریب اس ناپاک گندی لعنت نو قریب کر لیا ایک دن واسطے. میرے آقا علیہ السلام نے فرمایا لم یقبل صلاتہ اربعین یوما, اس بندے دی 40 دن تک را نماز قبول نہیں ہوندی. اور لوگو جڑے بندے دی 40 دن تک را نماز قبول نہیں ہوندی اس بندے دی کوئی بھی عبادت قبول نہیں ہوندی, کیونکہ نماز ایک رجسٹریشن ہے, بندہ نمازی ہے تے بندہ مسلمان ہے, اگر نماز نہیں تے بندہ کافر ہو جاندا ہے, اور کافر بندے دی کوئی بھی نیکی جڑی ہے اللہ ذل جلال والے کرام دے دربار دے اندر قبولیت دے درجے نو نہیں پہنچدی. حضرات توجہ فرمانا, میرے آقا علیہ السلام نے فرمایا شرابی بندہ جڑا پاویں نمازاں بھی پڑھدا ہے دیاں نمازاں قبول نہیں ہوندی, نماز قبول نہیں ہوندی 40 دن تک را. اور فرمایا اس نے انہاں 40 دنوں دے اندر فین ما توہیا فی بطنھا, اگر اس بندے دی موت واقع ہو جاندی, ویکھیا جے نا اخباراں دے اتے کئی بندے جناب ہوندا ہے اے شراب پی کے مر گئے نے, گندی شراب پی کے ساڈے پیچھے پسرور نہ کوئی بدترین بندے انہاں نے شراب پیتی, اللہ جاندا پتہ نہیں او دے اندر کی, او سارے دے سارے اکھاں تو انے ہو گئے, اکھاں دی بنائی ختم ہو گئی. او جڑے گلیاں بازاراں دے اندر نہ بکواسات کردے پھردے سن, پھر سوٹیاں ٹیک ٹیک ٹرے پھرن, انہاں نوں کوئی راہ وی نہ دے, سارے لوگاں دے اندر مشہور ہو گیا کہ نہ نوجواناں نے شراب پیتی ہے جدی وجہ تو انہاں دی اکھاں دی بنائی ختم ہو گئی ہے. حضرات میں دعوت یہ دینا چاہنا کہ اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا جڑا بندہ شراب پیندا ہے او 40 دن تک را اللہ ذل جلال تو دور ہو جاندا ہے, 40 دن تک را ایدہ سر او دے جسم دے اندر رہندا ہے, اور اللہ ذل جلال والی کرا ایدی کوئی عبادت قبول نہیں کردا. فرمایا فین ماتا وہی فی بطنہ, اے بندہ دنیا تو جا رہے دے پیڑ دے اندر اے شراب دا سر ہے. میرے آقا علیہ السلام نے فرمایا ماتا میتتن جاہلیتن, اے بندہ جاہلیت دی موت مردا, جاہلیت دی موت مردا, اور جاہلیت دی موت کی ہے. اور لوگو جڑا بندہ نہ کلمہ پڑھدا ہے, آ جڑا بندہ نہ اللہ دے پیغمبر علیہ السلام نو پہچاندا ہے, آ جڑے بندے نے اللہ ذل جلال نو نہیں پہچانیا, آ جنے شریعت نو جانیا ہی نہیں او دے کلمے دا بھی کوئی تعلق نہیں, آ جڑا بندہ شراب پینے والا ہے. اس واسطے ویرا خیال کریا کر, غور کریا کرنا, آ جڑا بندہ شراب پی لیندا ہے میرے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا اللہ ذل جلال او نو اپنی جنت دی شراب عطا نہیں کرے گا. اور اتنی بدبخت لعنت ہے 40 دن تک رہا بندہ بالکل اپنے رب تو بیگانہ ہو جاندا ہے, اور کوئی ہے ایسا بندہ جدے کول گارنٹی ہوئے کہ مینو انہیں 40 دن چ موت نہیں آنی, کسے کول کوئی گارنٹی نہیں. آ میں جمعہ پڑھان واسطے آ رہا تے پچھوں کرو ٹیلی فون آیا کہ ساڈے پنڈ دا ایک بندہ جڑا لوگاں دے کفن بناندا ہوندا سی, درزی سی, اور سارے پنڈ جو جڑا بھی بندہ فوت ہوندا سی نا وہ کفن بنا سی, فری کفن سی کے دینا سی. اللہ تعالیٰ وہ جس نیکی نو قبول و منظور فرمائے, وہ پتہ چلیا کہ پچھو فوت ہو گیا. 3:30 بجے انہیں کہا جنازہ تسی آ کے پڑھانا ہے, جلدی آ جائے. یعنی اللہ تعالیٰ دی مرضی یہ ہوئے کہ دیکھو لوگاں دے کفن تیار کر کے لوگاں دی تیاری کرنے والا آج اپنے کفن دا انتظار کرتا ہے.
ارے نوجوان اپنی جوانی دے اندر اپنی جوانی دی مسیح دے اندر اس بے حیائی دے اندر وہ گزر جاندا ہے اور اینو خیال ہی کوئی نہیں اینو احساس ہی کوئی نہیں اے مان کانو کرنا اے حسن تے جوانی دا زندگی اے تیری جویں بلبلا اے پانی دا ختم ہو جانیاں نے سانائے او چیریاں قبر نو اڈی کا روز رہندیاں نے تیریاں اے اپنا بھروسہ نہیں ہو تیرا کڑی پل دا مان کانو مان پیا کرنا اے حسن تے جوانی دا اے اپنا بھروسہ نہیں ہو تیرا کڑی پل دا مان کان مان پیا کرنا میں دس کیڑی گل دا او تیریاں تے ساواں وی ہوئے بندیاں نی تیری قبر نو اڈی کا روز رہندیاں نے تیریاں اے ایویں کانو چلیا جہان سارا ملیا خالی تو ہوئے گا تو جدو اے تو چلیا اے تیرے جانیاں نے مجاں تے لویریاں اے قبر نو اڈی کا روز رہندیاں نے تیریاں اے اڈ جانا پنچی جیڑا آ تیرے وچ بولدا اے اڈ جانا پنچھی جیڑا آ تیرے وچ بولدا او پھر کوڈی وی نہیں مول رہنا تیرے خالی کھولدا اے ختم ہو جانیاں نے احسان آئے او چیریاں اے قبر نو اڈی کا روز رہندیاں نے تیریاں اے پلا تے تو ہندا نہیں تے برا وی نہ کر تو اے بدیاں دے نال اپنی چولی بھی نہ پر تو سچیاں نے سب گلاں آسم اے تیریاں قبر نو اڈی کان روز رہندیاں نے تیریاں حضرات توجہ فرمانا اللہ دے پیغمبر علیہ السلام نے فرمایا او کیڑا بد نصیب ہوندا ہے جدی اللہ تعالی عبادت قبول نہیں کر دے اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا اے شرابی بندہ جڑا شراب پینے والا فرمایا دی 40 دن ترگاہ عبادت قبول نہیں ہوندی اور پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دی دوسری حدیث میرے آقا علیہ السلام فرماندے نے من عطا الرافن فصالہ عن شیء لم یقبل له صلاۃ 40 سنۃ اللہ دے پیغمبر علیہ السلام نے فرمایا جڑا بندہ لوگاں کول جا کے اپنے ہاتھ وکھاندا ہے نجومیہ کول جاندا ہے جا کے اپنے قسمت دے حالات پوچھدا ہے جڑا بد قسمت آپ فٹ پاتھ تے بیٹھا ہے اودے کول جا کے اپنی قسمت دے حال پوچھدا ہے بابا جی ذرا طوطے کول پوچھو نا میری زندگی دے حالات کی نے طوطا اندروں لے کے اوندا خط لے کے آیا ہے او جناب چٹھی لے کے آیا جڑی دی اپنی لکھی ہوئی ہے اپنی لکھیاں یہ چٹھیاں طوطے نے کڑ کے دیتی لے وے تیری آ مراد ہی تیرا بیڑا غرق ہون والا ہے تو ایتھے آ گیا تیرا اے ہی بیڑا غرق ہو گیا تیرا بیڑا تے اودوں ہی غرق ہو گیا جدو تو اس بدبختے کول چلا گیا دیدی بدبختی اے وے کہ آپ فٹ پات تے بیٹھا ہوئے لوگاں دی زندگی دے حالات دسن والا آپ فٹ پات تے بیٹھا ہویا ہے انسان کیوں نہیں سوچدا بڑے بڑے صاحب عقل صاحب دانس او جناب آندے میں اپنی فال کڑھا کے آیا تے میں تے ہن تحصیل ناظم بننے والا یقین جانا میں اپنی اکھاں دے نال سنیا کہندا ایک بزرگ مینوں ملیا تو وہ کہن لگا ساڈے یونین کونسل دا اس وقت نائب ناظم ہے ادھر ناظم ہوندا سی وائس چیئرمین ایکتی بنیا کہندا فجی بس تھوڑی جی تخیر ہو گئی تھوڑی جی لیٹ ہو گئی ہے مینوں راج بابے ہوری ملے نے آ جڑے فال کڈن والے کہندے یار مینوں تیری گڈی دے اگے جھنڈی نظر آندی ہے مانا کی کہ تو وزیر بننا سی لیکن تو تخیر ہو گئی ہے میں کہا تخیر کنے کی تھی بس یار اللہ والو ہو گئی ہے میں ہاں بدبختا تخیر اللہ والو ہو گئی ہے جھنڈی تینو بابے نے دے دیتی ہے آ تینو بابے تے بڑا یقین ہے اللہ تے یقین ہی کوئی نہیں آ جنی دیر تک رہا اللہ جھنڈی نہ لائے دنیا دی کوئی طاقت لا سکتی نہیں کیسے عقیدے بن گئے بڑی حسرت دے نال بڑے افسوس دے نال میں بات سنا رہا کہ بزرگاں آکھیا چوری صاحب تواڈے گڈی دے اگے مینوں جھنڈی نظر آندی پر تھوڑا جا لیٹ ہو گئے اے تھوڑا جا لیٹ جیڑا اے لیٹ دنیا دی کوئی شاید طاقت کڈ سکدی نہیں
ਇਹ ਸਿਰਫ ਆਪਣੀ ਝੋਲੀ ਭਰਨ ਵਾਸਤੇ, ਆਪਣੀ ਜੇਬ ਭਰਨ ਵਾਸਤੇ, ਲੋਕਾਂ ਨੂੰ ਜਨਾਬ ਵਜ਼ਾਰਤਾਂ ਦੀਆਂ ਟਿਕਟਾਂ, ਲੋਕਾਂ ਨੂੰ ਹਜ ਉਮਰੇ ਦੀਆਂ ਟਿਕਟਾਂ, ਲੋਕਾਂ ਨੂੰ ਜਨਾਬ ਮਾਲੋ ਦੌਲਤ ਦੀਆਂ ਟਿਕਟਾਂ, ਅਤੇ ਆਪ ਹੀ ਕਹਿੰਦੇ ਜਿਹੜਾ ਕੋਈ 500 ਜੇਬ 'ਚ ਹੈ ਮੈਨੂੰ ਦੇਜੋ, ਮੇਰੇ ਕੋਲ ਕੋਈ ਟਿਕਟ ਨਹੀਂ, ਮੇਰੇ ਕੋਲ ਲਾਈਓ, ਮੈਂ ਤੁਹਾਨੂੰ ਫਾਲ ਕੱਢ ਕੇ ਦੇਣਾ, ਤੁਹਾਡੇ ਹਾਲਾਤ ਜ਼ਿੰਦਗੀ ਦੇ ਦੱਸਣਾ, ਪਰ ਮੇਰੇ ਕੋਈ ਪਤਾ ਨਹੀਂ ਕੀ ਹਾਲਾਤ ਬਣੇ, ਮੈਨੂੰ ਕੁਝ ਦੇ ਜਾਓ। ਐਸੀ ਦੁਨੀਆ ਦੇ ਅੰਦਰ ਮਾਰ ਵੱਜ ਗਈ ਹੈ, ਜਹਾਲਤ ਛਾ ਗਈ ਹੈ ਕਿ ਲੋਕਾਂ ਦੇ ਤਸੱਵਰ ਦੇ ਅੰਦਰ ਇਹ ਬਾਤ ਨਹੀਂ ਆਉਂਦੀ ਕਿ ਜਿਹੜਾ ਆਪ ਫੁੱਟਪਾਥ 'ਤੇ ਬੈਠਾ, ਜਿਹਨੂੰ ਕੁਝ ਹਾਲਾਤ ਦਾ ਪਤਾ ਹੋਏ, ਆਪਣੇ ਹਾਲਾਤ ਦੀ ਦਰੁਸਤੀ ਦੇ ਵਾਸਤੇ ਕੋਈ ਰਸਤਾ ਤਲਾਸ਼ ਕਰ ਲਏ, ਕੋਈ ਬਿਹਤਰੀਨ ਜਗ੍ਹਾ 'ਤੇ ਚਲਾ ਜਾਏ, ਕੋਈ ਅੱਛੇ ਮਨਸਬ 'ਤੇ ਚਲਾ ਜਾਏ, ਆਪ ਤਾਂ ਇੱਥੇ ਜ਼ਲੀਲ ਹੁੰਦਾ ਪਿਆ, ਇਹਦੀ ਜ਼ਲਾਲਤ ਇਹ ਵੇ ਕਿ ਸੜਕਾਂ ਦੀ ਖੇਹ ਖਾਂਦਾ ਪਿਆ, ਔਰ ਮੈਂ ਇਹਦੇ ਕੋਲ ਫਾਲ ਕਢਾਉਣ ਵਾਸਤੇ ਆ ਗਿਆ। ਅੱਲਾਹ ਦੇ ਪਾਕ ਪੈਗੰਬਰ ਅਲੀ ਸਲਾਮ ਨੇ ਫਰਮਾਇਆ, ਔਰ ਲੋਕੋ ਇਹਦੇ ਕੋਲੋਂ ਤਾਂ ਕੁਝ ਨਹੀਂ ਮਿਲਿਆ, ਇਹ ਜਨਾਬ ਜ਼ਿੰਦਗੀ ਦੇ ਹਾਲਾਤ ਦੱਸਣ ਵਾਲਾ। ਔਰ ਕਈ ਐਸੇ ਬਦਬਖਤ ਨੇ, ਉਹਨਾਂ ਦਾ ਤਰੀਕਾਕਾਰ ਹੀ ਬੜਾ ਜੀ, ਉਹ ਦੱਸਦੇ ਨੇ ਦੋ ਜਣੇ ਗਏ ਜਾ ਕੇ ਆਖਣ ਲੱਗੇ, ਦੋ ਬੀਬੀਆਂ ਗਈਆਂ, ਬੀਬੀਆਂ ਛੇਤੀ ਮੁਤਮਿਨ ਵਿਚਾਰੀਆਂ ਹੋ ਜਾਂਦੀ ਹੈ, ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਹਦਾਇਤ ਨਸੀਬ ਫਰਮਾਇਆ ਸਭ ਨੂੰ। ਇੱਕ ਨੇ ਜਾ ਕੇ ਆਖਿਆ ਸ਼ਾਹ ਜੀ ਪੁੱਤਰ ਚਾਹੀਦਾ, ਉਹਨੇ ਆਖਿਆ ਠੀਕ ਹੈ ਬੇਟਾ ਹੀ ਹੋਏਗਾ। ਦੂਸਰੀ ਨੂੰ ਲਿਜੀ ਆਖਿਆ ਕੋਈ ਪਤਾ ਨਹੀਂ ਇਹਨੂੰ ਧੀ ਹੋਣੀ ਆ, ਇਹਨੂੰ ਬੇਟਾ ਨਹੀਂ ਹੋਣਾ, ਇਹਨੂੰ ਧੀ ਹੋਣੀ ਹੈ, ਇਹਨੂੰ ਜਿਹੜੇ ਮੈਂ ਕੰਮ ਦੱਸਣੇ ਨੇ ਇਹਨੇ ਕਰਨੇ ਕੋਈ ਨਹੀਂ, ਤੇਰੇ ਵੱਲ ਬੇਟੀ ਹੋਣੀ ਹੈ, ਪਰ ਤੂੰ ਇਹਨੂੰ ਦੱਸੀ ਨਾ ਇਹਦਾ ਦਿਲ ਟੁੱਟ ਜਾਣਾ। ਇਸ ਤਰ੍ਹਾਂ ਦੇ ਵਾਕਿਆ ਸਾਹਮਣੇ ਆਉਂਦੇ, ਤੂੰ ਇਹਨੂੰ ਦੱਸੀ ਨਾ ਇਹਦਾ ਦਿਲ ਟੁੱਟ ਜਾਣਾ। ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਨੇ ਦੇਣਾ ਬੇਟਾ ਦੇ ਦੇ, ਬੇਟੀ ਦੇ ਦੇ, ਸਾਹ ਖਸਮਾਂ ਨੂੰ ਖਾਣੇ ਨੇ ਕੀ ਦੇਣਾ, ਉਹ ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਦੀ ਮਰਜ਼ੀ, ਜੇ ਬੇਟਾ ਹੋ ਜੇ ਤਾਂ ਮੈਨੂੰ ਸ਼ਾਹ ਹੋਰਾਂ ਦਿੱਤਾ ਹੈ, ਲੈ ਜਾਓ ਜੋ ਕੁਝ ਚਾਹੀਦਾ ਉਹਨਾਂ ਦੀ ਸ਼ਾਹ ਹੋਰਾਂ ਦੀ ਖਿਦਮਤ ਦੇ ਅੰਦਰ ਪੇਸ਼ ਕਰੋ। ਜੇ ਬੇਟੀ ਹੋ ਗਈ ਹੈ, ਸ਼ਾਹ ਜੀ ਆ ਤੁਸੀਂ ਕੀ ਆਖਿਆ ਸੀ ਪੁੱਤਰ ਹੋਏਗਾ, ਅਤੇ ਹੋਈ ਧੀ ਹੈ। ਸ਼ਾਹ ਜੀ ਕਹਿੰਦੇ ਨੇ ਇਹਨੂੰ ਪੁੱਛ ਲਿਆ ਜਿਹੜੀ ਤੇਰੇ ਨਾਲ ਆਈ, ਇਹਨੂੰ ਮੈਂ ਦੱਸ ਛੜਿਆ ਸੀ ਦਿਲ ਧੀ ਹੋਣੀ, ਇਹਨੂੰ ਪੁੱਛ ਲਿਆ ਮੈਨੂੰ ਆਖ ਛੜਿਆ ਸੀ, ਯਾਨੀ ਕੱਟਾ ਨਹੀਂ ਤੇ ਕੱਟੀ ਤੇ ਹੈ ਹੀ, ਬੇਟਾ ਨਹੀਂ ਤੇ ਬੇਟੀ ਤੇ ਹੈ ਹੀ, ਫਰੇਬ ਦਾ ਅੰਦਾ ਦੇਵੇ, ਔਰ ਕੌਮ ਗੁਮਰਾਹੀ ਦੀ ਤਰਫ ਜਾ ਰਹੀ ਹੈ, ਸੋਚੋ ਵਿਚਾਰ ਹੀ ਨਹੀਂ ਕਰਦੇ। ਔਰ ਜਿਹੜਾ ਸਾਡੇ ਕੋਲ 500-500 ਲੈ ਕੇ ਪੁੱਤਰ ਪਿਆ ਦਿੰਦਾ, ਉਹ ਬਦਬਖਤ ਦੇ ਕੋਲ ਅਗਰ ਕੁਝ ਹੋਵੇ ਤੇ ਸਾਡੇ ਕੋਲ 500 ਲੈ, ਸਾਡੇ ਕੋਲ 20 ਵੀ ਨਹੀਂ ਛੱਡਦਾ, ਔਰ ਸਾਨੂੰ ਪੁੱਤਰ ਦਿੰਦਾ ਪਿਆ, ਅੰਦਾਜ਼ ਬੜੀ ਜਹਾਲਤ ਦੇ ਛਾ ਗਏ। ਬਹਰਹਾਲ ਅੱਲਾਹ ਦੇ ਪਾਕ ਪੈਗੰਬਰ ਅਲੀ ਸਲਾਤ ਸਲਾਮ ਦੀ ਅਦੀਰ ਜੱਗਾਂ ਦੇ ਪੀਰ ਰੱਬ ਦੇ ਹਬੀਬ ਅਲੀ ਸਲਾਮ ਨੇ ਫਰਮਾਇਆ, ਮਨਾਤਾ ਅਰਾਫਲ, ਜਿਹੜਾ ਬੰਦਾ ਨਜੂਮੀ ਦੇ ਕੋਲ ਜਾਂਦਾ, ਆਪਣੀ ਫਾਲ ਕਢਾਉਣ ਵਾਸਤੇ ਜਾਂਦਾ, ਆਪਣੇ ਹੱਥ ਕਿਸੇ ਨੂੰ ਦਿਖਾਉਂਦਾ, ਆਪਣੀ ਜ਼ਿੰਦਗੀ ਦੇ ਹਾਲਾਤ ਕਿਸੇ ਕੋਲ ਪੁੱਛਦਾ, ਫਸਾਲਹੁ ਅਨ ਸਈਅਲ, ਇਹਨੇ ਆਪਣੀ ਜ਼ਿੰਦਗੀ ਦੇ ਮਾਮਲੇ ਦੇ ਬਾਰੇ ਅੰਦਰ ਕਿਸੇ ਕੋਲ ਕੋਈ ਸਵਾਲ ਕੀਤਾ, ਮੇਰੇ ਆਕਾ ਅਲੈਹਿ ਸਲਾਮ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ, ਲਮ ਤੁਕਬਲ ਲਹੁ ਸਲਾਤੁ ਅਰਬਈਨ, ਉਸ ਬੰਦੇ ਦੀ 40 ਦਿਨ ਤੱਕ ਰਾ ਅੱਲਾ ਕੋਈ ਇਬਾਦਤ ਕਬੂਲ ਨਹੀਂ ਕਰਦਾ, ਅੱਲਾ ਕੋਈ ਨਮਾਜ਼ ਕਬੂਲ ਨਹੀਂ ਕਰਦਾ। ਹਜ਼ਰਾਤ ਤਵੱਜੋ ਫਰਮਾਨਾ, ਪਾਕ ਪੈਗੰਬਰ ਅਲੈਹਿ ਸਲਾਤੁ ਸਲਾਮ ਨੇ ਇਹ ਜਿਹੜੀਆਂ ਬਾਤਾਂ ਬਿਆਨ ਫਰਮਾਈਆਂ ਨੇ, ਆ ਕਿਧਰੇ ਜਾ ਕੇ ਆਪਣੇ ਹਾਲਾਤ ਨਾ ਪੁੱਛਦਾ ਰਿਹਾ ਕਰ, ਹਾਲਾਤ ਪੁੱਛਣੇ ਨਹੀਂ ਉਸ ਰੱਬ ਦੇ ਕੋਲੋਂ ਪੁੱਛਿਆ ਕਰ, ਹਾਲਾਤ ਮਾੜੇ ਨੇ ਉਹਨੂੰ ਦੱਸਿਆ ਕਰ, ਹਾਲਾਤ ਚੰਗੇ ਨੇ ਉਹਦਾ ਸ਼ੁਕਰੀਆ ਅਦਾ ਕਰਿਆ ਕਰ, ਉਹਦੇ ਤੋਂ ਬੜ ਕੇ ਕੋਈ ਹਾਲਾਤ ਨੂੰ ਜਾਣਨ ਵਾਲਾ ਨਹੀਂ, ਉਹਦੇ ਤੋਂ ਬੜ ਕੇ ਉਹ ਹਾਲਾਤ ਦੇ ਅੰਦਰ ਤਬਦੀਲੀਆਂ ਲਿਆਉਣ ਵਾਲਾ ਨਹੀਂ, ਲੇਕਿਨ ਸਿਰਫ ਔਰ ਸਿਰਫ ਜ਼ਰੂਰਤ ਇਸ ਬਾਤ ਦੀ ਹੈ, ਬੰਦਾ ਆਪਣੇ ਦਿਲ ਦੇ ਅੰਦਰ ਉਹਦਾ ਵਕਾਰ ਪੈਦਾ ਕਰ ਲੈ, ਉਹਦੀ ਸ਼ਾਮ ਅਤੇ ਉਹਦੀ ਰਿਫਤ ਮੰਜ਼ਲਤ ਤੋਂ ਇਖਤਿਆਰਾਤ ਨੂੰ ਆਪਣੇ ਦਿਲ ਦੇ ਅੰਦਰ ਤਸੱਵਰਾਤ ਦੇ ਅੰਦਰ ਲਿਆਏ, ਫਿਰ ਅੱਲਾਹ ਸੁਲ ਜਲਾਲੀ ਵਲੀ ਕਰਾਮ ਆ ਤੇਰੇ ਅਤੇ ਮੇਰੇ ਹਾਲਾਤ ਨੂੰ ਤਬਦੀਲ ਫਰਮਾ ਦੇਗਾ। ਅੱਲਾਹ ਦੇ ਪੈਗੰਬਰ ਅਲੀ ਸਲਾਮ ਨੇ ਫਰਮਾਇਆ, ਔਰ ਜਾ ਕੇ ਸਵਾਲ ਉਹਨਾਂ ਕੋਲੋਂ ਕਰੇਗਾ। ਅੱਲਾਹ ਸੁਲ ਜਲਾਲੀ ਵਲੀ ਕਰਾਮ ਨੂੰ ਇਹ ਬਾਤ ਇਤਨੀ ਨਾ ਪਸੰਦ ਹੈ, ਅੱਲਾਹ ਨੂੰ ਇਤਨੀ ਬਾਤ ਨਾ ਗੁਜ਼ੇਰ ਗੁਜ਼ਰਦੀ ਹੈ ਕਿ ਅੱਲਾਹ ਸੁਲ ਜਲਾਲ 40 ਦਿਨ ਤੱਕ ਉਹਦੀ ਕੋਈ ਇਬਾਦਤ ਕਬੂਲ ਨਹੀਂ ਕਰਦਾ। ਅੱਲਾਹ ਦਾ ਹੱਕ ਜੋ ਦੇ ਛੜਿਆ ਉਸ ਬਦਬਖਤ ਨੂੰ, ਉਹਦੇ ਕੋਲ ਜਾ ਕੇ ਹਾਲਾਤ ਪੁੱਛੇ ਨਹੀਂ, ਨਮਾਜ਼ ਕਬੂਲ ਨਹੀਂ ਹੋਏਗੀ। ਨਬੀ ਪਾਕ ਅਲੈਹਿ ਸਲਾਮ ਨੇ ਫਰਮਾਇਆ, ਸਲਾਸਤੁਲਾ ਤਜਾਵਿਦੁਹੁਮਾ ਆਜ਼ਾਨੁਹੁਮਾ ਸਲਾਤੁਹੁਮ, ਤੀਨ ਕਿਸਮ ਦੇ ਲੋਕ ਨੇ, ਇਹਨਾਂ ਦੀਆਂ ਨਮਾਜ਼ਾਂ ਇਹਨਾਂ ਦੇ ਕੰਨਾਂ ਤੋਂ ਉੱਪਰ ਨਹੀਂ ਗੁਜ਼ਰਦੀਆਂ, ਯਾਨੀ ਕਬੂਲੀਅਤ ਨੂੰ ਨਹੀਂ ਪਹੁੰਚਦੀਆਂ। ਅਲ ਅਬਦੁਲ ਆਬਿਕ ਹੱਤਾ ਯਰਜੀ ਹੋਈ ਲਈ ਹਿਮ, ਫਰਮਾਇਆ ਕਿਸੇ ਕੋਲੋਂ ਇਸ ਬੰਦੇ ਨੇ ਪੈਸੇ ਲਏ ਨੇ, ਮੈਂ ਤੇਰੇ ਨਾਲ ਕੰਮ ਕਰਾਂਗਾ, ਮੈਂ ਤੇਰੇ ਕਾਰਖਾਨੇ ਦੇ ਅੰਦਰ ਕੰਮ ਕਰਾਂਗਾ, ਮੈਂ ਤੇਰੇ ਨਾਲ ਮਜ਼ਦੂਰੀ ਕਰਾਂਗਾ, ਇਹਦੀ ਗੁਲਾਮੀ ਕਰਨ ਵਾਸਤੇ, ਇਹਦੀ ਨੌਕਰੀ ਕਰਨ ਵਾਸਤੇ, ਜਿਵੇਂ ਅਸੀਂ ਪੇਸ਼ਗੀ ਲੈ ਲੈਂਦੇ ਹਾਂ, ਇਹਨੇ ਪੈਸੇ ਲੈ ਲੈਣੇ, ਮਾਲ ਲੈ ਲਿਆ ਵੇ, ਇਹਦੀ ਗੁਲਾਮੀ ਇਖਤਿਆਰ ਕੀਤੀ, ਇਹ ਦੌੜ ਜਾਂਦਾ, ਨਸ ਜਾਂਦਾ, ਹੈ ਬੜਾ ਨਮਾਜ਼ੀ ਤਹੱਜਦ ਗੁਜ਼ਾਰ ਹੈ। ਮੇਰੇ ਆਕਾ ਅਲੈਹਿ ਸਲਾਮ ਨੇ ਫਰਮਾਇਆ, ਇਹ ਆਪਣੇ ਮਾਲਕ ਨਾਲ ਦਗਾ ਕਰਨੇ ਵਾਲਾ, ਇਹ ਦਗਾ ਕਰਕੇ ਜਾਣ ਵਾਲਾ ਬੰਦਾ ਜਿਹੜਾ ਅੱਲਾਹ ਸੁਲ ਜਲਾਲੇ ਦੀ
نماز نو قبول نہیں کردا حتا یرجع تاکہ اپنے مالک کول واپس آ جائے جس مالک دے نال اینے معاہدہ کیتا ہے اج دے کول پیسے لے نے اپنی زندگی دے معاملات دا سودا کیتا ہے فرمایا او دے کول واپس نہیں آ جندا اللہ ذل جلالہ دی کوئی عبادت قبول نہیں کردا و امرات الباتت فرمایا او بی بی جڑی ہے اور رات گزار دی و سو جو ساکت نہ لئیھا او دا بندہ کسے وجہ تو دا خامد ہوتے تے ناراض ہے فرمایا خامد دی ناراضگی دی وجہ تو اے مجازی خدا دی ناراضگی دی وجہ تو اس بی بی دی اللہ کوئی نماز قبول نہیں کردا جنی دیر تک رب نے خامد نال سلو نہیں کر لیندی ہاں ہاں او خامد اگر ظالم ہوئے بدبخت ہوئے زیادتی کرنے والا ہوئے ایسی عورت دے بارے اندر حکم نہیں لیکن اگر دریاوی معاملات دے اندر اللہ نے جڑے اختیارات خامد عطا فرمائے نے ان اختیارات دے اندر اگر بی بی دی تابے داری نہیں کر دی فرما برداری نہیں کر دی ناراضگی دے اندر وقت گزرتا ہے میرے آقا علیہ السلام نے فرمایا ایسی بی بی دی بھی کوئی اللہ نماز قبول نہیں کردا کوئی عبادت قبول نہیں کردا اور فرمایا و امام قوم وهم له لکارہون ایسا امام ایسا خطیب جڑا اج دے کو لوگ او دے ناراض ہون اج دی قوم او دے ناراض ہوے اج دے مقتدی او دے کو ناراض ہون یا پھر اس طرح کہہ لو صاحب اختیار بندہ اللہ نو اختیارات دتے نے او دی قوم او دی رعایا جڑی او دے ناراض ہے اونے انہاں نال زیادتیاں کیتیاں نے یا ایسا امام ایسا خطیب جڑا اپنی رعایا دے نال اپنے مقتدیاں دے نال اچھا سلوک نہیں کردا اے آندا میں مسجد وی نہیں چڑھنی آ تسی پڑھنی ہے تے پڑھو نہیں پڑھنی تے نہ پڑھو اللہ دے پیغمبر علیہ السلام نے فرمایا وَهُمْ لَهُ لَكَارِهُونَ اے دی اس بدبختی دی وجہ تو اس امام دی اللہ کوئی نماز قبول نہیں کردا درجے بڑے نے مرتبے بڑے نے لیکن جدو بدبختی اتر آندی ہے پھر اللہ تبارک و تعالی نمازا قبول نہیں کردا اس واسطے میں شروع دے اندر جڑی آت پڑھی ہے انما یتقبل اللہ من المتقین اللہ ذل جلالہ والے کرام تقوی والے لو جڑے اللہ نال اپنے رابطے رکھن والے جنہاں دا تعلق اللہ ذل جلالہ والے کرام دے نال اپنے تعلق رب دے نال رکھنے والے لوگ جڑے نے اللہ انہاں دی عبادتاں نو قبول کردا ہے اللہ انہاں دی نمازاں نو قبول کردا ہے اللہ انہاں دے صدقات نو قبول کردا ہے اللہ انہاں دی زکاتاں نو قبول کردا ہے اللہ انہاں دے روزیاں نو قبول کردا ہے اللہ انہاں دی قربانیاں نو قبول کردا ہے اور جڑے بندے بدبخت اللہ ذل جلالہ والے کرام دے حق نو دوسرے دے اندر داخل کردے نے نمازاں پڑھدے نے لیکن پڑھدے نہیں نمازاں دے اندر اللہ دے پیغمبر علیہ السلام دا طریقہ کار نہیں یا طریقہ مصطفیٰ وی آوے لیکن او دے اندر خشوع خضوع کوئی نہیں یا نماز لمبی وی پڑھدے نے لیکن او دے اندر اپنے رب دا تقوی موجود کوئی نہیں اپنے رب دا خوف موجود کوئی نہیں اپنے رب دی ملاقات دا شوق موجود کوئی نہیں فرمایا اس بندے نے 60 سال تک نماز پڑھی ہے اللہ نے ایک بھی نماز قبول نہیں کی تھی حضرات اگر اللہ توفیق عطا فرمائے نماز اللہ تعالی سانو سارے نو 5 وقت دا پکا سچا نمازی بنائے اللہ تہجد دی بھی توفیق عطا فرمائے اللہ اشراق دی بھی توفیق عطا فرمائے اللہ چاشت دی بھی توفیق عطا فرمائے حضرات اگر اللہ توفیق عطا فرما دے نیکی کرنے دی مسجد اندر پیسے لگانے دی مسجد در و دیوار تے پیسے لگانے دی مسجد اخراجات چلانے دی یا کوئی رفایا مدا کام میں کوئی ڈسپینسری ہے کوئی ہسپتال ہے یا دیگر نلکا لگوا دیتا ہے موٹر لگوا دیتی ہے لوگاں واسطے پانی دا انتظام کر دیتا ہے پھر او دیتے مان نہ کرے اگر بس میں فارغ ہو گیا اتنے لوگ پانی پیندے نے مینوں ان کی لوڑ ہے اے سارے دیاں دعاواں تے مینوں لگن گیاں کیویں لگن گیاں اے دعاواں قبول کرن والا تے عرش والا ہے اونوں تے تو آکھیا ہی نہیں آ دیکھ حضرت ابراہیم علیہ السلام دی طرح بنایا کی اے کعبۃ اللہ بیت اللہ آ جڑا ساری کائنات دے اندروں مقدس کر رہے ان اول بیت الوضع للناس للذی ببکۃ مبارکا وہدی للعالمین اللہ دا برکت والا گھر بنایا جدول کائنات دے لوگ منہ کر کے نماز پڑھتے ہیں لیکن جدو بنا لیا تے پھر ہاتھ اٹھا لینے وَإِذْ يَرْفَعُ إِبْرَاهِيمُ الْقَوَاعِدَ مِنَ الْبَيْتِ وَإِسْمَاعِيلُ رَبَّنَا تَقَبَّلْ مِنَّا تَقَبَّلْ مِنَّا إِنَّكَ أَنْتَ السَّمِيعُ الْعَلِيمُ اللہ دے نبی ابراہیم اور اسماعیل علیہ السلام نے
اللہ کو قبولیت دی دعا کی تھی. اللہ نے نیکی کی تھی ہے, تیرا گھر بنایا, دینو قبول فرما لے. اور قرآن دا دوسرا مقام, وَإِذْ قَالَتْ امْرَأَتُ عِمْرَانَ رَبِّي إِنِّي نَذَرْتُ لَكَ مَا فِي بَطْنِي مُحَرَّرًا فَتَقَبَّلْ مِنِّي فَتَقَبَّلْ مِنِّي إِنَّكَ أَنْتَ السَّمِيعُ الدُّعَا. حضرت مریم علیہ السلام دی والدہ محترمہ نے اللہ ذوالجلال دے کولو نظر منی ہے, اللہ جو میرے پیٹ دے اندر ہے میں تیرے رستے دے اندر وقف کرنی ہے, فَتَقَبَّلْ مِنِّي, اللہ تو قبول کر لئی, اللہ تو قبول کر لئی. حضرات بڑی بات ہے اپنی اولاد نو اللہ دے رستے دے اندر وقف کر دینا, اللہ دے کر دے اندر وقف کر دینا. لیکن دعا کی کیتی ہے, فتقبل فتقبل منی, اللہ میرے کو قبول کر لئی, اللہ قبولیت تو عطا کرنی ہے. حضرات پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نماز تہجد تو بعد, نماز فجر تو بعد اللہ کو دعا کریا کر دے, اللہ کو سوال کریا کر دے, اللہم انی اسالک علما نافعا وعملا متقبلا ورزقا طیبا. میرے آقا علیہ السلام دعا کثرت نال پڑھیا کر دے, ہر روز پڑھیا کر دے, اللہم انی اسالک علما نافعا, اللہ میں تیرے کو علم نافع یعنی نفع دین والے علم دا سوال کرنا, وعملا متقبلا, اللہ میں ایسے عملاں دا سوال کرنا جڑے عملاں نو تو قبول فرمانا ہے. پیغمبر علیہ السلام نے دعا سکھلائی ہے کہ اللہ عمل او عطا کر, اونا عملاں دی توفیق عطا فرما جنہاں نو تو قبول فرمانا ہے. جڑے اعمال قبول نہیں ہونے او دے اندر مشقت اٹھان دا فائدہ ہے کوئی؟ اس واسطے دعا کریا کر, اپنے رب دے کولو دعا کریا کر, التجا کریا کر, اللہم انی اسالک علما نافعا وعملا متقبلا ورزقا طیبا, اللہ کولو پکیدہ رزق دا بھی سوال کریا کر, اللہ دے کولو اعمال دی قبولیت دا سوال بھی کریا کر. اس مالک دی مرضیاں تے مہربانیاں نے, اس واسطے کدے ایسا نہ ہوئے او 60 سال تک رہی باتاں کردا رہے, او 60 سال تک رہ نمازاں پڑھدا رہے, ہے تے نمازی ہے اور جان لگیا لوگ بھی آندے نمازی جا رہے آوے, لیکن اللہ ذل جلالہ والی کرام دے دربار دے اندر تیری ایک بھی نماز نہ پہنچی ہوئے, تیری زندگی دا ایک بھی صدقہ نہ پہنچیا ہوئے, تیری زندگی دا ایک بھی روزہ نہ پہنچیا ہوئے, تیری زندگی دے حج عمرے جڑے بار بار کرن دی اللہ تینو سعادت عطا فرمائیے انہاں دے اندر ایک بھی نہ پہنچیا ہوئے, پھر اے دے نال بڑی بدبختی کیا ہے. اس واسطے لوگو اللہ ذل جلالہ والی کرام دے سامنے جڑے معاملات رکھنا, اللہ دے سامنے جڑے اپنے اعمال رکھنا, او دے اندر اللہ دا تقوی اپنے دل دے اندر رکھیا کر, اللہ دی ملاقات دا تصور اپنے دل دے اندر رکھیا کر, اور اس تو بعد اپنے رب دے کولو دی قبولیت دی دعا کریا کر. اور کچھ ایسے اعمال نے جنہاں نال کیتے اعمال بھی ضائع ہو جاندے. ایک ہے حسد, میرے آقا علیہ السلام نے فرمایا انج کھا جاندی نیکیاں نو جو لکڑی نو کون کھا جاندہ ہے, سارے انو پتہ نہیں اس بات, سارے ان حدیث ہندی ہے لیکن دلہ جو ختم نہیں ہندہ. کسے دی اچھی گاڑی دے کے بندے دل دے اندر خیال پیدا ہے دوں کیوں ملی ہے, اے نہیں خیال آیا کہ منو ہی اللہ دے, اے حسد نہیں. کسے انو اللہ نے منصب عطا فرمایا دے دل دے اندر خیال آ جائے کہ اللہ منو ہی عطا کرے, اے حسد نہیں. حسد اے سیدھا نہ آئے کہ اینو کیوں ملی ہے, منو ملے یا نہ ملے اینو نہیں سی ملنی چاہیے. دل دی اندر تکلیف پہنچن دا نا حسد ہے, اپنے دلانو پاک کیجی. میرے آقا علیہ السلام فرماندے نے جڑا بندہ اپنے گھر دے اندر پنڈا دے اندر بھی ساتھی آئے نے مینوں پتہ میں کئی انہوں جان, فرمایا جڑا اپنے گھر دے اندر کتا بن کے رکھدا ہے شوق دے نال, کیونکہ گھر دے اندر حفاظتی کتے دی ضرورت کوئی نہیں, جدو بندیاں نے اپنے رب نال تعلق قائم نہیں کرنا تو کتے کہڑے محافظ نے. ہاں باہر جانوراں واسطے گدڑاں واسطے دیگر چیزاں واسطے حویلی دے اندر یا باہر پیلیاں کھیتاں دے اندر رکھنے دی اجازت, نبی پاک علیہ السلام نے فرمایا اپنے گھر دے اندر کتا رکھے شوق دے نال, فرمایا ایک دن دے اندر اللہ دے پیغمبر علیہ السلام فرماندے نے جویں بندے نے احد پہاڑ دے برابر سونا خرچ کیتا نا, اینیاں نیکیاں فرمایا ایک دن دے اندر بندے دیاں ضائع ہو جاندی ہیں. کتے دا شوق رکھن والا بندہ نیکیاں تو محروم ہو جاندہ ہے,
बेशक उस हाजी का बेटा क्यों ना है, बाप सारा दिन मस्जिद अंदर कुरान पढ़दिया गुजार दे, किनिया कोई नेकियां कर लेगा, घर के अंदर कुत्ता बजे। अल्लाह के पैगंबर की हदीस है, मैं अपने को बात नहीं करता। नबी पाक अली सलाम ने फरमाया वह पहाड़ के बराबर नेकियां जड़िया ने एक दिन के अंदर उस बंदे दियां जाया होंदिया जिन्हें सौ के दिन अपने घर के अंदर कुत्ता रखिया हो। है नमाजी है, हाजी है, उमरे भी करता, सारा कुछ करता, लेकिन बद शोक जड़े ने अंदर पैदा हो गए। अल्लाह के पैगंबर फरमाया नेकियां जाया होंदिया जा रही। इस वास्ते मेरे भाईओ, मेरे बुजुर्गो और दोस्तों, ऐ चीजा जड़िया और नेकी बड़ी हिम्मत ते तौफीक दे नाल मिलदी है। हर बंदा नेकी कर सकदा, नेकी वह बंदा करदा। हुण देखो ना, कई बंदे विच सुभान अल्लाह कहिंदे ने, कईआं नूं ओह वी तौफीक नहीं हुंदी। इह अल्लाह दी मर्जी है, बंदे दे कोल ताकत कोई नहीं, अपने अपने जज्बात दी बात हुंदी है कि किसे नूं कुरान दिल ते लगदा वह सुभान अल्लाह कहिंदा, इह वी इक नेकी है। अल्लाह ताला उहदे वास्ते जन्नत दे अंदर दरख्त लगा दिंदा जिहड़ा इक दफा कहिंदा सुभान अल्लाह। अजे भी तुसी दरखत नहीं लगवा, अजे भी बात समझ नहीं आई, कह दो एक दफा। एक जगह पर मैं बात कही एक दोस्त को, पता नहीं किन्ना को अकेला कह लगा, हूँ फिरन टुरन की जगह भी रहन दो, सारे दरखत ही लुआ छड़ने। हकीकत बात है, कई बंदे ऐसे जो होंगे ने कहना हूँ को जन्नत के अंदर फिरन टुरन की भी जगह रहन दो, सारे दरखत ही लवा देने, जे तुसा तो कोई नहीं इन्ने दरखत लगवाए, कह दो सुभान अल्लाह। यह चीज़ा जिहड़ियां मैं दसियां ने, ये चीज़ा उत्तों लंघन वाली नहीं बल्कि अपने सीने के अंदर दाखिल करने वाली ने, और मेरे और तुहाड़ी जिंदगी का हिस्सा भी ने, मुआशरे की जरूरत भी ने। इस वास्ते इन्हों संभाल के नहीं रखना, इन्हों अगे अपने साथियों तक पहुँचाना है कि यह जी लानत बदबख्ती है ना, ये इन्ना नुकसान होंगे, शराब पीन के नाल बंदा इन्ना बदबख्त हो जाता है 40 दिन तक रहा। इस तरह ही जिस तरह अल्लाह ताला ने शैतान अपने दरगाह चो दुदकार के कढ़ दिता है, इस तरह ही बदबख्त अल्लाह के दरबार चो दूर हो गया। जिहड़ा नजूमी को जाके अपने हाल हालात पुछदा, नजूमी कुछ नहीं दे सकता, कुछ नहीं जानता, लेकिन ये अमाल का बेड़ा गर्क कर सकता। इस बंदे को हाथ जाके दिखा के सवाल करने की वजह तो अल्लाह ताला ने 40 दिन तक रहा इबादत तो महरूम कर दिता। फिर इसे तरह वह बंदा जरा अपने मालिक के मुआदा करके पैसे लैके दौड़ जाए, बेशक नमाजा पढ़ता रहे, अल्लाह नमाज कबूल नहीं करता। वह बीबी जी अपने खावत लड़ती रही, झगड़ती रही है, जुबान भी बड़ी तेज है और अपने खावत की फरमा बरदारी नहीं करती, खावत ये नाराज है। फरमाया ना नमाजा पढ़िया कर, ना इतनी इबादत करे कर, पहले अपने खावत की फरमा बरदारी कर, ताबेदारी कर, फिर नमाजा पढ़िया कर, अल्लाह तेरिया कबूल फरमाएगा। फरमाया वो इमाम वो खतीब जिहड़ा अपने मुक्तदियां दे नाल किरदार दा अच्छा नहीं, जुबान दा अच्छा नहीं, अल्फाज दा अच्छा नहीं, उहदे मामलात अच्छे नहीं। फरमाया से इमाम और ऐसे खतीब दी अल्लाह कोई नमाज कबूल नहीं करदा। हजरात अपने घर दे अंदर अगर कुत्ता बन के रखोगे, आज दिन दे अंदर उहदी कीमत दे बदले अंदर वह पहाड़ के बराबर नेकियां जिहड़ियां ने वह देनियां पैणगियां। अगर किसे दे दिल दे अंदर किसे दी नेमत नूं देख के अल्लाह दा एहसान देख के अल्लाह दा फजल देख के तकलीफ हुंदी है, इहनूं क्यों इह मामला मिलिया, वह समझ लो नमाजा जाया हो रही ने, ओदी ज़कात जाया हो रही है, ओदे रोजे जाया हो गए ने, ओदा उमरा जाया हो गया, ओदा हज जाया हो गया। इन्हां चीज़ां नूं अपनी जिंदगी दे अंदर दूर कर दियो, अल्लाह ज़ुल जलाल वल इकराम देहा इज्जत वाले बन जाओगे, वकार वाले बन जाओगे, शान वाले बन जाओगे। अल्लाह ताला मेरे और तुहाडे दिलां नूं साफ करके अपने रब दा शौक दिल दे अंदर पैदा करने की तौफीक अता फरमाए। वाखिरु दावाना अनिल हमदुलिल्लाह रब्बिल आलमीन।